مرداباد مرداباد هریانہ سرکار مرداباد
مرداباد مرداباد جب تک دکھی کسان رہے گا دھرتی پہ طوفان رہے گا زندہ باد زندہ باد ہریانہ سرکار مرداباد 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 کٹک تیری قبر کھدے گی آج نہیں تو کل کھدے گی کسی منتری تیری قبر کھدے گی آج نہیں تو کل کھدے گی بہن بیٹیوں کا نہیں سہے گا کسان بھارتی ہے